اسان ۽ توهان وڏن نصيبن وارا آهون، وڏن ڀاڳن وارا آهون، وڏن بختن وارا آهون جو الله تعاليٰ پياري نبي محمد ڪريم جو امتي ۽ غلام بڻايو آهي. ان کان مٿي ڪا نعمت آهي ئي نه. عظميٰ نعمت آ ته اها آ، وڏي نعمت آ ته اها آ. قرآن مجيد ۾ الله سائين فرمايو. فرمائي ڪنتم خير امة اخرجت للناس تامرون بالمعروف وتنهون عن المنڪر الله فرمايو او منهنجا پيارا نبي! جيئن توکي عزت ۾ سڀني نبين جو سردار بڻايو آهي، تيئن مان الله تنهنجي امت کي به عزت ۽ مان ۾ سڀني نبين جي امتن جو سردار بڻايو آهي، جيئن تون مون کي پيارو آهين، تيئن تنهنجي امت به مان الله کي پياري آهي. قرآن مجيد ۾ الله فرمايو لقد من الله على المؤمنين اذ بعث فيهم رسولا رسولا من انفسهم يتلو عليهم آياتي ويزڪيهم ويعلمهم الڪتاب والحڪمة وان ڪانوا من قبل لفي ضلال مبين. رب فرمايو، تحقيق مان مؤمنن تي وڏي مان وڏو ٿورو ڪيو، جو سهڻي نبيء جو امتي ۽ غلام بڻايو مان. برابر اهو الله جو فضل آ. ها جيڪڏهن الله سائين تان اسان کي حضرت نوح نبيء جي قوم ۽ امت مون پيدا ڪريان ها ته اسين ڇا ڪيون ها؟ ها جيڪڏهن الله حضرت زڪريا جي امت مون پيدا ڪريان ها ته اسين ڇا ڪيون ها؟ ها جيڪڏهن الله سائين حضرت ابراهيم، حضرت اسماعيل، حضرت اسحاق، حضرت يعقوب، حضرت شعيب جي امت مون پيدا ڪريان ها ته اسين ڇا ڪيون ها؟ ها جيڪڏهن الله سائين حضرت عيسيٰ جي امت مون پيدا ڪريان ها ته اسين ڇا ڪيون ها؟ ها جيڪڏهن هن زماني ۾ الله پيدا ڪريان پر ڪنهن ڀيل جي گهر ۾، ڪنهن باگڙيء جي گهر ۾، ڪنهن واڻي جي گهر ۾، ڪنهن سک جي گهر ۾، ڪنهن يهودي ۽ نصاري جي گهر ۾ پيدا ڪريان ها ته اسين ڇا ڪيون ها؟ اهو ماڙ تي الله مينهن وسايو جو هن زماني ۾ تان اسان کي پيدا ته ڪئين پر پياري نبيء جي امت ۽ غلامن مون پيدا فرمائي ننڍپڻ ۾ ئي سهڻي محمد ڪريم جي نوڪري ۽ غلاميء سان نوازي ڇڏي. اهو الله سائين جو اسان توهان جي مٿان وڏو ٿورو آهي. اهڙي پياري نبيء جو اسان کي امتي بڻائي ۽ جنهن نبي سائين جي امتي بڻجڻ جي لاء نبيء به دعائون گهرندا رهيا هئا. حضرت موسيٰ جهڙو پيغمبر دعا جا هٿڙا مٿي کڻي عرض ٿو ڪري، اللهم اجعل امتي احمد، او منهنجا الله سائين مان کي نبي بڻائي، پيغمبر بڻائي، رسول بڻائي. پر ايتري مان کي خوشي نصيب ٿي نٿي ٿئي. اللهم اجعل امت احمد او منهنجا الله جيڪڏهن مون کي خوشي ٿيندي ته پياري نبيء جي امتي ۽ غلامي ٿيڻ ۾ مون کي سهڻي نبيء محمد ڪريم جو نوڪر ۽ غلام ۽ امتي ڪري پيدا فرماء. مان کي نبوت واري تاج تي ايترو فخر ناهي جيترو سهڻي نبيء جي محمد ڪريم جي غلاميء تي فخر ٿيندو. عزيزو! نبي ٿو دعا گهري، اها ڪيڏي وڏي فضيلت آ، جيڪا توهان اسان کي الله نصيب ڪئي آ. واهه جو الله جو پياري نبي محمد ڪريم سان پيار آ. ايڏو پيارو اٿس الله کي، ايڏو پيارو آ سهڻو نبي محمد ڪريم الله کي، جو اڃا الله دنيا ئي پيدا نه ڪئي، اڃا سج چنڊ ئي الله پيدا نه ڪيو، اڃا الله سائين آسمان ئي پيدا نه ڪيا، اڃا زمين ئي الله پيدا نه ڪيون، الله سائين اڃا جنت ۽ جهنم ئي نه ٺاهيو هو ته اڳ ئي پنهنجي پياري نبي محمد ڪريم جو نالو پنهنجي نالي سان گڏ عرش جي مٿون لکائي ڇڏيو. حضرت آدم عليه السلام فرمايو. جڏهن الله مون ۾ روح وڌو، مون ۾ ساهه وڌو، مان منهن مٿي کي مينهن جو نظر ڪيان، الله جي عرش جي مٿئون پٽي لڳي پئي آ، جنهن پٽي جي مٿئون سونا اکر لکيا پيا آهن، اهي لک رهي آ لا اله پڙهو سڀ پڙهو لا اله الا الله محمد رسول الله. حضرت اعظم فرمايو، مان حيران ٿيس. حضرت اعظم فرمايو، جڏهن الله مون کي بهشت موڪليو، هيئن جو بهشت جي دروازي تي نظر ڪيان ته نالو محمد نظر آيو. ويم اندر بهشت ۾ گري هيئن جو نظر ڪيان. ته جا بجا بهشت جي ديوارن تي نالو محمد نظر آيو. مان پڇا ڪيم الله سائين کان، او الله سائين اهو محمد ڪريم ڪير آ جيڪو توکي ايڏو پيارو آ، جنهن جو نالو پنهنجي نالي سان گڏ عرش جي مٿون لکائي ڇڏيو ٿي، جنهن نالي سان سڄو بهشت سينگاريو ٿي. اهو محمد آهي ڪير؟ الله فرمايو، او آدم! جنهن جي صدقي توکي انسان ڪري آدم ڪري پيدا ڪيو ته مان اهو ٿي مٺڙو محمد ڪريم. سبحان الله. اسان جي پياري نبيء جي وڏي فضيلت آ، وڏو شان آ، وڏو مان آ، وڏو مرتبو آ. حضرت آدم فرمايو، جنت ۾ مان رهيس ٻه ٽي ڏينهن، واهه جون نهريون جنت جون، واهه جو گلم غاليچا، واهه جو ٽول وياڻا، پر ڪو ڪچهري وارو نه هو ته بور ٿي پيس. ڏاڏو اسان جو ويچارو جنت ۾ بور ٿي پيو اڪيلو. ۽ اسان جا هتون وارا دوست دنيا ۾ اڪيلا بور نٿا ٿين ڇو ته ڪنڊن تي انهن جو ڪم هلي ٿو نه. چو جوڙيء کان سواء مزو ئي ناهي چو ته سهيون. ۽ جوڙي حلال واري، حرام واري نه. هي جيڪي توهان ڪنڊيون هنيون آهن، اهي ختم ڪيو. ميٽر وٺو هڪ ورون بسم الله ڪري. الائي ڇو اسان جا نوجوان شادين کان ڀڄن ٿا. شاديء ۾ برڪت آ، شاديء ۾ رحمت آ، شاديء ۾ عزت آ. چئو ته سهيون. قرآن مجيد ۾ الله فرمايو، فانڪحوا ما طاب لڪم من النساء. فانڪحوا ما طاب لڪم من النساء مثنيٰ وثلاث ورباع. الله قرآن ۾ چيو، ٻه ٻه نڪاح ڪيو، ٽي ٽي ڪيو، چار چار ڪيو. شروعات ئي رب ٻن کون ڪئي. ۽ هي وري هڪڙيء کان ڊڄندو ٿو وتي. شادي معنيٰ بربادي، شادي معنيٰ بربادي. نوجوانن کي ابو امان ايلاز ٿا ڪرن ته ڇوڪرا ڀڳا ٿا وڃن شاديء جو نالو ٻڌي. حالي بابا مون کي ارادو ئي ناهي، هل ڀيان جا پٽ. الائي ڪڏهن ارادو ڪندو. جيڪي هري ٿا پون ڪنڊن تي نه، پوء انهن کي ميٽر نه ٿو وڻي. ڳالهه صحيح ٿو ڪيان نه غلط؟ جيڪو حرام ۾ ڪاهي ٿو نه، انهن کي حلال چئو نه ٿو وڻي. اسان وٽ مدرسي ۾ هڪڙو همراهه آيو ختم جي لاء، پوء مان ڪچهري ڪئي مانس، حال احوال ورتو مانس، چيائين سائين مان ڪراچي ڪمائيندو آهيان. عمر هيس تقريباً 35 34 ايتري هيس. مان چيومانس شادي ڪئي ٿي؟ چيائين نه سائين. مان چيو ڇو؟ چيائين سائين جڏهن ائين ڪم هلي ٿو ته باقي ڪهڙي وڻي شادي ڪيون. هروڀرو ٽينشن مٿي ۾ ويهاريون. لفظ پيو ڳالهائي خدا واهه شاهد آ ڪوڙي تي الله جي لعنت مون کي به چوي. شرم به نه پيو اچيس. چيو سائين ڪراچي ڪمائيندو آهيان. مان چيو پوء شادي نه ڪئي اٿو؟ چي نه سائين جڏهن ائين ڪم هلي ٿو پوء ڇو شادي ڪيون. هي هن وارا لفظ آهن هن وارا ڪنهن وارا شيخ رشيد وارا نڀاڳي وارا. شيخ رشيد کي چيائون ته توهان شادي ڇو نٿا ڪيو؟ چي ڀاء ائين جڏهن کير ملي ٿو ته مينهن ڇو ڌاريان؟ هاڻي شرم نٿو اچي ته گهر واري جو مثال وري مينهن سان ڏني. عالمن فتويٰ ڏني آهي ته اهو نڀاڳو دائره اسلام مان خارج ٿي ويو، ڇو ته هن نبي سائين جي سنت نڪاح سان مسخري ڪئي آهي، ڀوڳ ڪيو آهي. انڪار ته پنهنجي جاء تي پر مسخري ڪئي اٿئي. نبي سائين فرمايو، النڪاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني سائين جن فرمايو، نڪاح مان محمد ڪريم جي سنت آ، جيڪو نڪاح کان منهن موڙي ٿو اهو مان محمد ڪريم جي امت مان خارج آ. مذاق آ ڪا ڀوڳ آ. گناهه ۾ رڳي تباهي آ، بربادي آ. زنا جي ويجها نه وڃو. قرآن مجيد ۾ الله فرمايو، فرمائين لا تقربوا الزنا انه ڪان فاحشة انه ڪان فاحشة وساء سبيلا. وڏي آواز سان نه وڃو زنا جي ويجها. رب فرمايو، ڪني مان ڪنو رستو زنا وارو ته. بري مان برو رستو زنا وارو ته. تباهيء ۾ تباهيء وارو رستو زنا وارو ته. ڇڏي ڏيو ان زنا کي. سائين ڀلا پوء ڇا ڪيون؟ چي فانڪحوا ما طاب لڪم من النساء. مثنيٰ وثلاث ورباع. هڪڙي شادي ڪيو، نڪاح حلال وارو رستو وٺو، هڪڙي وٺو مائي. جي وري ٻي جاء تي ڪاٿي ڦاسي پيا هو ته گناهه نه ڪجو. اسان ٿي پيا آهيون ترڪڻا. موبائل ۾ ڦاٿو آهيان يا ائين آمني سامني. هاڻي زنا نه ڪجانء الله فرمائي ٿو ٻئي جي به جاء رکي ته مانء ٻيو به نڪاح ڪر. هاڻي ٻه گهر واريون تنهنجون ويٺيون آهن، وري ٽين جاء تي ڪاٿي اٽڪي پئين، وري به زنا نه ڪجانء، ويجهو نه وينجانء زنا جي، وري به نڪاح ڪر، حلال وارو رستو اختيار ڪر، ٽي گهر واريون متيون ڏي، وري چوٿين جاء تي ڦاٿو آن ته وري به زنا نه ڪجانء. وري به نڪاح ڪري حلال وارو رستو اختيار ڪر. نبي سائين فرمايو، جنهن پاڻ کي زنا کان بچايو ۽ چار گهر واريون ورتين، شادي ڪئين، نڪاح ڪئين، حلال وارو رستو ورتين ۽ مان محمد ڪريم جي امت وڌائين، ٻار بند نه ڪرائين، ٻار ڄڻيندو ويو، مان محمد ڪريم هن کي مبارڪون ٿو ڏيان، قيامت جي ڏهاڙي مان محمد ڪريم هن کي پاڻ سان گڏ بهشت ۾ وٺي هلندومانس. نبي سائين ته فرمايو ته گهڻيون گهڻيون شاديون ڪيو، تڪڙ تڪڙ ۾ شاديون ڪيو، ٻه لفظ ٻڌو سمجهو، گهڻيون گهڻيون شاديون ڪيو، تڪڙ تڪڙ ۾ شاديون ڪيو. ته مان محمد ڪريم جي امت وڌي. نبي سائين فرمايو منهنجا وونٽ وڌايو. هي وري خانداني منصوبه بنديء تي عمل ڪيو ويندو آهي. دو بچي اڇي ئي اڇي، باقي ٻيا ٻار ڪنا ئي ڪنا، ٻه اڇا. ماڻهو چوندا ته پاليندو ڪير؟ پالڻ واري ذات الله جي ويٺي آ. ڳالهايو. ڪير کارائيندو آ؟ ڪير پياريندو آ؟ آ قرآن مجيد ۾ الله فرمايو وما من دابة في الارض الا علي الله رزقها ويعلم مستقرها ومستودعها ڪل في ڪتاب مبين. وڏي آواز سان الله فرمايو مان ساهه واري شيء کي بعد ۾ پيدا ڪندو آهيان، پهريون ان جي کائڻ جو انتظام ڪندو آهيان. رب فرمايو، هيڏي به نه رکيو، وڪاين من دابة لا تحمل رزقها الله يرزقها واياڪم رب فرمايو، ڏسو ته سهيون پکين ۽ پرندن کي نهاريو ته سهيون، اهي ويچارا مهيني جو راشن پاڻي جمعو ڪري نه ويندا آهن. هفتي جو راشن پاڻي جمع ڪري نه ويندا آهن، ٻن ڏينهن جو راشن پاڻي جمع ڪري نه ويندا آهن، هڪ ڏينهن جو راشن پاڻي جمع ڪري نه ويندا آهن، روز صبح جو آکيرن مان نڪرندا آهن، مان الله جو نالو وٺي مان شام تائين ڳجهون ڀري ڍؤ ڪرائي موٽائيندو آهيان. وري شام جو رات جو آرام ڪندا آهن، وري صبح سان نڪري پوندا آهن ته وري رات ۽ شام تائين مان الله ڍؤ ڪرائيندو آهيان. تون ته چوين ٿو ته مون کي نوڪري آ، تون ته چوين ٿو ته مان دڪان ٿو هلايان، تون ته چوين ٿو ته مان کي زمين آ، تون ته چوين ٿو ته مان چنگچي ٿو هلايان، مان رشڪو ٿو هلايان، تڏهن 5 رپيا ڪمايان ٿو. الله فرمايو، ڀلا هن پکين پرندن به ڪو واپار يا سودو، ڪو ڌنڌو ڪيو؟ ڪيئن ٿو مان الله کارايان؟ فرمايو، نظر ٿا ڪيو، توهان حيران ٿي ويندؤ. مان ڏيڏرن کي ڪيئن ٿو کارايان؟ مان ڪيولن کي ڪيئن ٿو کارايان؟ ماڪوڙن کي ڪيئن؟ هل اهي ته ننڍڙا جيتڙا ٿيا. هوڏي نظر ته ڪيو ته جهنگ جا جهانگي شينهن ڪيئن ٿا پلن. ڏسو ته بگهڙ ڪيئن ٿا پلن. ڏسو ته وڃي اتي حيران ٿي ويندؤ. ڀولڙا ۽ ڀوريون ڪيئن جيئرا رهيا پيا آهن، ڪيئن ٿو الله انهن کي کارائي. تان حيران ٿيندؤ، سوئر ڪيئن ٿو پلجي. تان حيران ٿيندؤ، ڏسو وڃي جهنگل واري گهوڙي کي، پٽاپٽي اهو ڪيئن ٿو جهنگل ۾ جيئرو رهي. ڪيڏا ته جهنگ ۾ جانور آهن، ڪوئي انهن کي ذريعي معاش ناهي، ڪوئي واپار ناهي، ڪوئي انهن کي دڪان ناهي، ڪا نوڪري ناهي، ڪيئن ٿو الله پنهنجي فضل سان انهن کي روز بروز ڍؤ ڪرائين. هل اڃا اهي به هلڪا ٿيا، هوڏي نظر ڪيو وري سمنڊ ڏي. سمنڊ ۾. وڏيون وڏيون بلائون ٿيون رهن، مانگر مڇ وڏا. ڪيئن ٿو الله انهن کي پاڻيء ۾ کارائي. الله! هڪ ڏهاڙي حضرت سليمان الله کي عرض ڪيو، الله! مان کي اجازت ڏي ته مان هڪڙو سال تنهنجي سموري مخلوق جي دعوت ڪندو رهان. الله فرمايو، نه کارائي سگهندين سڄو سال. چيائين، سائين ڀلا 6 مهينا مان دعوتڙي ڪري کارايان. الله فرمايو، 6 مهينن جي به توکي طاقت ناهي. چيائين، سائين ڀلا مهينو. رب فرمايو، مهيني جي به توکي طاقت ناهي. چي ڀلا سائين هفتو. رب فرمايو، هفتي جي به توکي طاقت ناهي. چي ڀلا هڪڙو ڏينهن کارايان سائين. رب فرمايو، هڪڙي ڏينهن جي به توکي طاقت ناهي. چي سائين ڀلا هڪڙو ويلو سموري مخلوقات کي مان تنهنجي اڳي کارايان. الله فرمايو، توکي طاقت ناهي جو سموري مخلوقات منهنجي اڳي هڪڙو ويلو به کارائي سگهين. چي ڀلا سائين اڌ مخلوق کي کارايان اڌ کي وري ٻئي ٽيم تي. الله فرمايو اڌ کي به نه کارائي سگهجي. چي ڀلا سائين چوٿين پتيء کي کارايان باقي ٽي سا ڇڏيان. الله فرمايو چوٿين پتيء کي به هڪڙو وقت به دعوت کارائي نه سگهندين. چي ڀلا سائين هڪڙي مخلوق کي کارايان هڪڙي دعوت. الله فرمايو هڪڙي مخلوق کي به نه کارائي سگهندين. چي سائين مهرباني فرماء. رب فرمايو، ڀلا جي گهڻو زور ٿو ڪرين ته مان الله سائين توکي اجازت ڏيان ٿو، ڪر تون انتظام هڪڙي مخلوق تو ڏي ايندي، مان الله سائين مشيء جي دعوت تو وٽ ٿو رکان، صرف سڄيون مشيون نه، هڪڙي مشي ٿو موڪليانء، رڳي ان کي تون ڍؤ ڪرائي وئين ته تون به وڏي ڳالهه ڪري ڇڏي. حضرت سليمان چيو، سائين هڪڙي مشيء کي ڍؤ ڪرائڻ ڪهڙو ڏکيو آ؟ الله فرمايو، تون ڪر ته تيار، ماني ڏسون ٿا ته ڪيئن ٿو ڍؤ ڪرائين. چاليهن ميلن ۾ حضرت سليمان نبيء ماني تيار ڪرائي. هاڻي الله کي فرمايو، منهنجا الله! موڪل مشيء کي، اچي ڍؤ ڪري. رب فرمايو، وارو ڪر مشي، دير نه ڪر، وڃي سليمان نبيء دعوت ڪئي ٿي. هڪڙي مشي آئي ٻاهر نڪري، هيئن جو اچي هي گرهه هنئين ته چاليهن ميلن واري کاڌي پيتي کي هڪڙي ئي گرهه سان هضم ڪري کاڌيون وئي. مشي وات پٽي بيهي رهي. اڃا کارائي، اڃا کارائي. وري چي يار ٻيهر تيار ڪيو. چاليهن ميلن ۾. معنيٰ 80 ڪلوميٽر ٿي ويو. وري مانيء جو انتظام ٿي ويو، کاڌي پيتي جو. وري مشيء دير ئي نه وري ٻيو گروهه ڪيو. وري چي يار دير نه ڪيو، وري ديڳيون تيار ٿي ويون. چاليهن ميلن ۾ 80 ڪلوميٽر ۾ ڪو ڀوڳ آ؟ وري ديڳيون تيار ٿيون، وري 30 لاء هن هڪڙو ئي هپلو ڪيو مشيء. اتي حضرت سليمان روئي ويٺو، سجدي ۾ ڪري پيو، چي منهنجا الله منهنجي ڀيڻي ناهي اهو تون رب آن جو سڀني کي ڍؤ ڪرائيندو ٿو وڃين. مشين کي ڪهڙا دڪان آهن اندر سمنڊ ۾ آهن؟ هاڻي ايڏي مشي کائڻ واري الله هن کي هڪڙي کي ڇا سڀني کي ڪيئن ٿو پالي؟ سڀني کي الله ڪيئن ٿو رزق رسائي؟ او منهنجا عزيزو، منهنجا ڀائرو! تڏهن الله فرمايو ته مان ساهه واري شيء کي بعد ۾ پيدا ڪندو آهيان، پهريون مان الله انهن جي کاڌي پيتي ۽ رهائش جو انتظام ڪرڻ فرمائيندو آهيان. توهان کان هڪڙو مان سوال ڪيان، جواب ڏيو. امان جي پيٽ مون ٻار ڄمندو آ ته پو کير جون بوتلان امان جي سيني ۾ الله فٽ ڪندو آ يا اڳ ۾ فٽ ٿيل هونديون؟ سوچي سمجهي جواب ڏجو. ٻار کان اڳ ۾ ئي انتظام ٿيل هوندو آ نه. باقي اهو نظام آ الله جو هيڏئون ٻار ڄمندو ويندو آ هيڏئون امان جا پستان کير سان ڀربا ويندا آهن. بوتلان ته کير جون اڳي ئي رب فٽ ڪري ڇڏيندو آهي. عزيزو! تنهن جي ڪري پريشان نه ٿيو، مايوس نه ٿيو، رزق روزي الله جي هٿ ۾ آهي. کارائڻ وارو الله سائين آهي، پيارڻ وارو الله سائين آهي. اڄ ارادو ڪيو چيو انشاء الله تعاليٰ نبي سائين جي امت وڌائينداسين. طاقت اٿو ته ٻه ٻه شاديون به ڪيو، ٽي ٽي به ڪيو، چار چار. ڪاٿي مان هڪڙي جاء تي جلسي ۾ ٿيو هيم، هيڏي هيڏي ڀرسان هيم. سعيد آباد جي پاسي ۾ ڪي ويٺا آهن، کوسا آهن ذات جا. عجيب ڳالهه ڪيون، چيائين سائين هتي هڪڙو ماڻهو ڪو توهان کي اهڙو نه ملندو جنهن جون ٻه گهر واريون نه هجن. آهن ته سڀني کي چار چار، ٽي ٽي، ٻه ٻه، گهٽ ۾ گهٽ ٻه. مان چيو ڀاء اهڙو رواج ڪو اسان ڏي به اچي ته بسم الله ڪيون. اسان ڏي ته ظلم لڳو پيو آهي. هڪڙي آهي ته ٻي ماڻهو ڏيڻ لاء تيار نه آهن. هاڻي پاڄ تي ڪيئن ڏيون؟ نه ڏينداسين. ويهاريون ويٺا هوندا. ماين ويچارين نياڻين جا مٿڙا آشا ٿي ويندا پر ڏيندو نه ڪنهن کي. ڪيئن ڏيان؟ ظلم نه ڪيو، ظالم نه ٿيو، نياڻيون اٿاريو وڏو گناهه اٿو. نبي سائين فرمايو، جيڪڏهن ڪو ماڻهو نياڻي ويهاري مريو ته پڪ ڄاڻيو ان جي لاء قبر جهنم جو کورو هوندي. وڏو بار آهي نياڻيء جو. نبي سائين کي خبر پئي امان فاطمة الزهراء جي ته هوء وڏڙي ٿي وئي آ، بالغ ٿي وئي آ. نبي سائين جن دير ئي نه ڪئي، جلدي حضرت علي کي گهرايائون، علي! مان کي خبر پئي آ منهنجي نياڻي فاطمه جوان ٿي وئي آ، هاڻي مان ان جو نڪاح توسان ڪرائڻ ٿو چاهيان. تنهنجي ڇا راء آ؟ کلي ويٺو آ حضرت علي فرمائي ٿو سائين مان قربان وڃان توهان جي مٿان مان توهان کي چئي نه پيو سگهان مان ته الله کان ڪڏهوڪڻو دعائون گهرندو رهيم ته منهنجا الله نياڻي محمد ڪريم جي آخري ويٺي آ پياري نياڻي فاطمة الزهرا ويٺي آ، او منهنجا الله سائين اها مان علي کي نصيب فرما، رب مهرباني فرمائي جو توهان جي دل ۾ اهو خيال پيدا ٿيو، سائين مان ته حاضر آهيان مان کي توهان جي نياڻي قبول آ، سائين جن فرمايو تڪڙ نه ڪر مان پنهنجي نياڻيء کون ته راء وٺان اها به ڇا ٿي چوي، سائين جن آيا آهن فرمايو. او فاطمه! مان تنهنجي شادي ڪرائي رهيو آهيان، توکي علي مڙس ڏئي رهيو آهيان، ڇا توکي پسند آ؟ امان سائڻ فرمايو، بابا مون کي شاديء جي ضرورت ناهي، مان چاهيان ٿي ته مان توهان جي خذمت ۾ گذاريان، توهان جي زيارت ۽ ديدار ۾ گذاريان، مان توهان کان پري نه ٿيان. پاڻ سائين فرمايو، منهنجي به دل ائين ٿي چوي، انت بضعة مني، تون منهنجي جسم جو ٽڪڙو آن، منهنجي دل جو ٽڪڙو آن. تون منهنجو ساهه آن، منهنجو تو ۾ ساهه ڦاٿل آ، مون کي تون وڏي پياري آن، پر تون ويهاڻ جي شيء ناهين جو مان توکي ويهاريان. الله نياڻيون ڏيندو ئي ان لاء آ جو اهي پرڻائجن ته الله جا ٻانها وڌن، ٻانهڙيون وڌن، مان محمد ڪريم جي امت وڌي. او منهنجي نياڻي، مانجي به دل نٿي چوي توکي اٿاريان، پر توکي اٿارڻ ضروري آ، ڇو ته مان محمد ڪريم کي امت وڌائڻي آهي. مان الله جي ذات جو قسم کڻي ٿو چوان جيڪڏهن امان فاطمه کي نبي سائين نه اٿاري ها ته سڄي زندگي امان کي شاديء جو خيال ئي نه ٿئي ها. عزيزو هاڻي ته فتني جو زمانو آهي ٽي وين جو وي سي آرن جو ٽچ موبائلن جو هاڻي ته هڪڙو سيڪنڊ به نياڻيون ويهارڻ جهڙيون ناهن. ڪنواري نياڻي گهر ۾ ويهارڻ ان جي مترادف آ جيئن ٻير جو وڻ رستي تي بيٺو پيو هجي پوء جيڪو ايندو اچي پٿر هڻندو اچي ٻير کي هڻندو ڪونه نه ڪنواري نياڻي ائين اٿو گهر ۾ ويهارڻ خبر ئي نه پوندو ڪنهن جو پٿر لڳي ويندو ڇوڪري وئي. پوء ويٺا مٿو ڪٽيندؤ، پوء ويٺا رڙيون ڪندؤ، اسان جي عزت لٽي وئي، غضب ڪري وئي، قهر ڪري وئي، پوء بندوقان کڻندا، پوء سائين هٿيار، وٺ 60 پئجي ويندي، ڪارو ڪاري پئجي ويندي. عزيزو! ان ڪم ڪرڻ کان پهرين ٿورو سوچو. نياڻي نبي سائين فرمايو، بالغ ٿئي، جلدي ان کي پرڻايو، تڪڙ ۾ دير نه ڪيو. نبي سائين فرمايو، نياڻي جيڪڏهن بالغ ٿئي ٿي ته توهان ڀلي بنگلن ۾ ان کي بند ڪيو، ڪوٽن ۾ بند ڪيو، اها نياڻي بالغ ويچاري ڄڻ ته روڊ تي ويٺي آ، اها ڄڻ ته رستي تي ويٺي آ. عزيزو! ان جو پردو آ مڙس. هن لباس لڪم وانتم لباس لهن. مهرباني فرمائي تڪڙيون تڪڙيون شاديون ڪرايو نياڻين جون. مهرباني فرمائي تڪڙا تڪڙا پٽ پرڻايو. فانڪحوا ما طاب لڪم من النساء مثنيٰ وثلاث ورباع. ڪندو اهو ڪم انشاء الله. گناهه کان بچو پاڻ به ٻچن ٻارن کي به بچايو جلدي نڪاح ڪرايو. مان عرض پئي ڪيم ته حضرت آدم فرمايو مان جنت ۾ رهيم، مزو هيو جنت ۾ پر ڪو ڪچهري وارو نه هو، مان بور ٿي ويم، رب کي عرض فرمايم او منهنجا الله سائين ڪا ڪچهري واري ڏي، ڪا ڳالهائڻ واري ڏي. رب فرمايو، او آدم! تو دعا گهري، مان قبول ڪئي مانء. مان انتظام ٿو ڪيان تنهنجي لاء جوڙيء جو. حضرت آدم سمهي پيو. کٻي پاسيريء مون الله ڏاڏي حوا کي پيدا ڪيو. سنواري سينگاري حضرت آدم جي سامهون ويهاري ڇڏيائين. حضرت آدم جو اٿيو آ. نظر پيس بي بي حوا تي، يڪدم هٿڙو ويجهڙو ڪيائين، يڪدم ڳالهائڻ جو ارادو ڪيائين ته الله فرمايس آدم ڇا ڪري رهيو آن؟ چيس سائين مس ڪا ڳالهائڻ واري نظر آئي آ، ڪچهري واري نظر آئي آ، مان ڪچهريء لاء هٿ ملائڻ جي لاء هٿڙو ويجهڙو ڪيو آ، پاڻ ويجهڙو ٿيو آن. الله فرمايو، ڀلي ويجهڙو ٿي ڪچهري به ڪجانء ۽ هٿ به ملائجانء، پر پهريون حق مهر ته ادا ڪر. هيء تنهنجي زال آ، هن جو نالو حوا آ. مان الله تنهنجي گهر واري ڪري پيدا ڪيو ٿو مانس، پهريون حق مهر ڏي، پوء تنهنجي لاء هيء ڪچهري به حلال آ، تنهنجي لاء هٿ ملائڻ به حلال آ. چوي ٿو، سائين حق مهر ۾ ڇا ڏيان؟ الله فرمايو، تون منهنجي پياري نبي محمد ڪريم متان ڏھ دفعا درود شريف پڙھ ته مان الله سائين تنهنجو حق مهر ادا ڪري ڇڏيان، پوء تنهنجي لاء هيء گهر واري حلال بڻجي ويندي. پيو ڪچهري ڪريس، پيو هٿ به ملائيس. اسان جو نبي ايڏي وڏي شان وارو آ، ايڏي وڏي مان وارو آ، اڃا پيدا ئي نبي سائين نه ٿيو آ، اڃا ڏاڏو آدم هاڻي پيدا ٿيو، بي بي حوا هاڻي پيدا ٿي ته اڳي ئي الله سائين سهڻي نبي جي مٿئون حضرت آدم کان درود شريف حق مهر ۾ ٿو پڙهائي. منهنجا عزيزو، منهنجا دوستو! نبي سائين جي ڪري اهو درود شريف به الله کي وڏو پيارو آ. پڙهو ته سهيون. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انک حميد مجيد. درود شريف جون وڏيون برڪتون پڙهندا ڪيو، صلات شريف، درود شريف ويٺا هجو به پيا پڙهو، گهمندا وڃو به پيا پڙهو، اللهم صل علي سيدنا و مولانا محمد النبي الامي وعلي آله وصحبه اجمعين صفا سولو پڙهندا وڃو. گهڻو درود شريف پڙهندؤ، گهڻي صلات پڙهندؤ، جنت ۾ درجا بلند ٿيندؤ. نبي سائين فرمايو، جنهن هڪ دفعو منهنجي مٿئون درود پڙهيو يا هڪ دفعو منهنجي مٿئون صلات پڙهي، ڏھ دفعا الله ان جي مٿئون رحمت نازل ڪندو، ڏھ نيڪيون ان جي کاتي ۾ الله لکرائيندو. ڏھ گناھ الله ان جا ٽارائيندو، ڏھ جنت ۾ الله ان جي لاء درجا بلند ڪندو. او منهنجا عزيزو، او منهنجا ڀائرو! نبي سائين فرمايو، توهان درود شريف، صلات شريف پڙهندؤ، جاٿي به پڙهندؤ، توهان جي چپن جي آلاڻي ختم نه ٿيندي ته الله سائين توهان وارو درود مان تائين ملائڪن جي ذريعي روضي اطهر ۾ پڄرائيندو، توهان واري صلات مان تائين روضي اطهر ۾ پڄرائيندو ۽ مون کي الله نالا به توهان جا ٻڌرائيندو، فلاڻي، فلاڻي جاء تان، فلاڻي امتيء فلاڻي جاء تان، فلاڻي امتيء فلاڻي جاء تان، سو دفعو توهان جي مٿئون صلات پڙهي، ھزار دفعو توهان جي مٿئون درود پڙهيو، سائين جن فرمايو، مان محمد ڪريم کي ڏاڍي خوشي ٿيندي، پوء مان محمد ڪريم روض اطهر ۾ هٿڙا مٿي کڻي مان الله کي عرض ڪندم ته الله جن منهنجن عاشقن، جن منهنجن پروانن منهنجي مٿئون درود ۽ صلات شريف پڙهيو آهي انهن کي معافي نصيب فرمائي ڇڏ. ۽ وڏي ڳالهه نبي سائين هيء ڪئي ته صلات شريف درود شريف توهان گهڻو پڙهندؤ، ڪا رات اهڙي ايندي جو پيا ته توهان ننڊ هوندؤ، مان محمد ڪريم گهڻي درود ۽ صلات جي صدقي توهان کي پنهنجي زيارت ڪرائي، ديدار ڪرائي عمر جا اولا ۽ ٿڪ ئي توهان جا لاهي ڇڏيندومانو. وڏيون برڪتون درود جون، صلات جون وڏيون برڪتون پڙهندا ڪيو. عزيزو! مان عرض پئي ڪيم ته الله سائين اسان کي وڏي نعمت سان نوازيو آ جو ايڏي وڏي پائي واري نبي محمد ڪريم جو امتي ۽ غلام بڻايو اٿس. مان الله جي ذات جو قسم آ سڄي رات نبي سائين جي تعريف ڪيان. مون کي طاقت ئي ناهي جو مان سهڻي نبي جي تعريف کٽائي سگهان. نعري تڪبير شان مصطفي عظمت مصطفي نعري تڪبير. هن کان به حد ٿي وئي ني جو نبي سائين کي الله معراج تي گهرايو. جتري مبارڪ به نبي سائين جي پيرن مبارڪن ۾ پاتي پئي آ. هو موسيٰ نبي آ، چڙهي ٿو. طور سينا جبل تي، الله فرمائيس ٿو، فاخلع نعليک انک بالواد المقدس طوٰي، موسيٰ! اچين ٿو مون سان ڪچهري ڪرڻ، وري چوپليون ٿو پائي اچين، لاهيا چوپليون. هيڏو محمد ڪريم ٿو وڃي عرش معليٰ تي، رب فرمائيس ٿو، منهنجا سهڻا نبي! اهي چوپليون به پاتيون آ، ڇو ته اهي چوپليون به چوپليون ناهن، اهي چوپليون به مبارڪ بڻجي ويون. ايڏي عزت آ اسان جي سهڻي نبي جي. عزيزو اهڙي سهڻي سائين جي غلامي جو قدر ڪيو. ڪندؤ قدر؟ هڪڙا ماڻهو نبي سائين جي غلامي جي بي قدري ڪري رهيا آهن. جيڪي نماز نٿا پڙهن اهي نبي سائين جي غلامي جي بي قدري ٿا ڪرن. الله جي ذات جو قسم. نبي سائين فرمايو، بي نمازي قيامت جي ڏهاڙي مان محمد ڪريم جي امت مان ئي نه اٿندو. صحابين فرمايو، سائين ڪنهن سان اٿندا؟ سائين جن فرمايو، لفظ سائين جن جا ٻڌايانو ٿو، سائين جن فرمايو، فرعون سان گڏ بيهندا، نمرود سان گڏ اٿندا. او بي نمازيو، مان مؤدبانه گذارش ڪرڻ آيو آهيان، مهرباني فرمائي پاڻ کي نبي سائين جي غلاميء مان نه ڪڍو. نماز پاڻ ۾ پيدا ڪيو. قرآن مجيد ۾ الله واقيموا الصلاة وآتوا الزڪاة. واعتصموا بالله هو مولاڪم فنعم الموليٰ ونعم النصير. اڄ ڪهڙا ڪهڙا ارادو ٿا ڪيو انشاء الله نماز پڙهنداسين پنجگانا چئو انشاء الله چئو ٻچن ٻارن کي به پڙهائينداسين. خدا جي ذات جو قسم کڻي ٿو چوان بي نمازي ايمان کان نڪتو ٿو وڃي. بي نمازي نبي سائين جي غلاميء کان نڪتو ٿو وڃي. بي نمازي نبي سائين جي امت کان نڪتو ٿو وڃي. اقيموا الصلاة ولا تڪونوا من المشرڪين. الله فرمايو، قائم ڪيو نماز، نه ٿيو مشرڪن مان. معنيٰ اها ئي بيٺي ته جيڪو نماز نه ٿو پڙهي اهو مشرڪن ۾ شامل ٿو ٿئي، جيڪو نماز نه ٿو پڙهي اهو ڪافرن ۾ ٿو شامل ٿئي. نبي سائين فرمايو، من ترڪ الصلاة متعمدا فقد ڪفر، جنهن ڄاڻي واڻي هڪڙي نماز قضا ڪئي ان ڪفر ڪيو. او منهنجا عزيزو، او منهنجا ڀائرو! ٻي حديث پاڪ ۾ آ، نبي سائين فرمايو، من ترڪ الصلاة متعمدا فجزاؤه جهنم، سائين فرمايو، جنهن ڄاڻي واڻي هڪڙي نماز قضا ڪئي ان ماڻهوء پنهنجي لاء جهنم جي باهه ڀڙڪائي ڇڏي. اڄ اسان مسخري بڻايو آهي نماز کي ڀوڳ بڻايو آهي. چئون ٿا الله رحيم آ الله ڪريم آ بلڪل برابر الله رحيم آ ڪريم آ ٻاجهارو آ پر الله جا حڪم به آهن. ادا ابو رحيم آهي ڪن نه؟ رحم واري صفت ابي ۾ آهي ڪن نه؟ ابو جو چوي ته ابا پاڻي پيار، ڇوڪرو چويس بابا تون رحيم آ، مون کي ڇو ٿو ايڏي تڪليف ڏين، پاڻ پاڻي پي، مان نه پياريندم. اهو وڻندو ني؟ پيء کي ڳالهايو ئي نٿا. پيء پادر ۾ هٿ وجهندو ته چوندو ته شورا! هي ڇا جون ڳالهيون شروع ڪيون ٿي؟ پاڻيء جو ڍڪ گهريو ته مان اهو به نٿو پيارين. او منهنجا ادا، او منهنجا ڀاء! الله برابر رحيم آ، برابر ڪريم آ، ٻاجهارو آ، پر فرمانبردار ٻانهن جي لاء. جيڪي نٿا اچن نماز تي اهي نافرمان آهن. اهي الله جي سڏ کي ٻڌي اڻ ٻڌو ٿا ڪن. سڏ ٿو ته حي علي الصلوة حي علي الصلوة. حي علي الفلاح حي علي الفلاح. اهو ان سائين جو سڏ آ جنهن سائين جو پاڻي پيندو آ. مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان. فبأي آلاء فبأي آلاء ربڪما تڪذبان. اهو ان سائينء جو سڏ آهي، جنهن جي تون ماني کائيندو آهين. اهو ان سائينء جو سڏ آهي، جنهن جا چانور کائيندو آهين. هو الرزاق ذو القوة المتين. او منهنجا ادا، او منهنجا ڀاء، او منهنجي اما، او منهنجي ڀيڻ، مهرباني فرمائي پاڻ ۾ نماز پيدا ڪيو. الله جي ذات جو قسم آ، بي نمازي نبي سائين فرمايو سوئر کان به بدتر آ. نبي سائين فرمايو مان سوئر کان پڇا ڪيم، سوئر تون به الله جي تعريف ڪندو آن ڪن نه؟ سوئر روئي ويٺو آ، چوي ٿو الحمدلله الذي جعلني خنزيرا ولم يجعلني تارڪ الصلاه. سائين مان الله جي تعريف ڪندو آن، الله جي واکاڻ ڳائيندو آن، الله جا حمد ڪندو آن، چوندو آن او منهنجا الله! مون کي بدترين جانور سوئر ڪري ته پيدا ڪيئي پر ماڻهو بي نمازي ڪري پيدا نه ڪيئي. او منهنجا عزيزو، منهنجا دوستو سنڀاليو پاڻ. نبي سائين فرمايو، سوئر روئي ويٺو چئين ته مان رب جي تعريف ڪندو آهيان رب تو مون کي سوئر ڪري ته پيدا ڪيو، جانورن ۾ بدتر جانور سوئر آ، سوئر چيو سائين مان الله کي چوندو آهيان ته مون کي ڪنو جانور ڪري ته سوئر ڪري ته پيدا ڪيئي پر ماڻهو بي نمازي ڪري پيدا نه ڪيئي، سوئر ٿو چئي بي نمازي سوئر کان به نبي سائين فرمايو ختم آ. حضرت عمر سائين جو زمانو آ، هڪڙي مائي ويچاري تيلڙو وتيون ٿي اچي شيشيء ۾، اڳتي جو آئي ته هٿ مون شيشي ڇڏائجيس، تيل زمين تي ڪري پيو، هارجي ويو. زمين چوسي وئي تيل کي. مائي اها شيشي کڻي حضرت عمر سائين جي دربار ۾ آئي. چيائين ته سائين! مان تيل ورتيون پيو اچان، رستي ۾ منهنجي هٿ مون تيل جي شيشي ڇڏائجي وئي، تيل ڪري پيو زمين تي، زمين چوسي وئي آ، هاڻي مون کي پنهنجو تيل زمين کان واپس ڪري ڏي. حضرت عمر سائينء ٻه اکر چٺيء تي لکيا ۽ مائي ڪراڙيء کي چي، امان وڃي ان جاء تي رک جاتي تيل زمين تي ڪريو ۽ تيل چوسي وئي زمين. امان پوڙهي ان چٺيء کي کڻي وڃي اتي رکي ٿي تيل واري جاء تي ته بنا دير جي زمين مان تيل اهو ٻاهر نڪري آيو. يڪدم مائي ڪراڙيء تيل کڻي شيشي ۾ وجهي هلڻ لڳي. هڪڙو ٻيو اتي شخص بيٺو هو. ان اهو لقاء ڏٺو هو. آيو ويجهو ٿي ۽ ائين پرچي کي کڻي پڙهي ته حيران ٿي ويو. حضرت عمر سائين ان پرچي تي لفظ لکيا ته او زمين جا ٽڪڙا! جيڪو امان پوڙهيء جو تيل چوسيو آ اهو واپس ڪر نه ته تنهنجي اندر مان اتي بي نمازي ماڻهو پوريندومانء. ڪيڏو بي نمازي ڪنو آ. حضرت عمر لفظ ئي ٻه لکيا ته زمين! تون مائيء ڪراڙيء جو جيڪو تيل چوسي وئين آ ڪڍين ٿي واپس نه ته اتي تو واري جاء تي. مان بي نمازي پوريندم. تڏهن بنا دير جي زمين جي ان ٽڪڙي تيل واپس ڪيو پوڙهيء کي. ايڏو بي نمازي برو آ ادا، نماز پاڻ ۾ پيدا ڪيو. نبي سائين فرمايو، قيامت جي ڏهاڙي بي نمازين جا منهن ڏسڻ جهڙا ئي نه هوندا. الله اڪبر ڪبيرا. نبي سائين فرمايو، سوئر جي منڍي هوندي بي نمازين جي، گڏهه جي منڍي، ڪتي جي منڍي. هڪ ٻئي کي بي نمازي نه ڏسي سگهندا. ڪيئن ماڻهو ڏسي؟ سڄو جسم انسان جو هجي، منهن ڪتي جو هجي. سڄو جسم انسان جو هجي، منهن گڏهه جو هجي. سڄو جسم انسان جو هجي، منهن سوئر جو هجي، ماڻهو ڪيئن هڪ ٻئي کي ڏسن؟ نبي سائين فرمايو، وجوه يومئذ خاشعة، قيامت جي ڏهاڙي بي نمازي هڪ ٻئي کي نه ڏسي سگهندا، هن کي چوندو منهن پري ڪر، هن کي چوندو منهن پري ڪر. الله جو واسطو اٿو او منهنجا دوستو، او منهنجا ڀائرو، نماز پيدا ڪريو. نبي سائين فرمايو، بي نمازي دنيا جي تڪليف، دنيا جي عذاب ۽ پريشانين کان به نٿو بچي سگهي. دنيا جي عذاب کان به نٿو بچي سگهي، قبر جي عذاب کان به نٿو بچي ۽ آخرت جي عذاب کان به نٿو بچي. سائين فرمايو، قيامت جي ڏهاڙي بي نمازي ننگا بيٺا هوندا، اگهاڙا بيٺا هوندا، ڪپڙي جي ليڙ نه هوندن جو پنهنجا شرمگاهه لڪائي سگهن. سائين فرمايو، ان ڏهاڙي تي نمازي ريشم جا وڳا پائي، ها ها پٽ جا وڳا پائي، مان محمد ڪريم سان اچي بيهندا، يحلون فيها من اساور من ذهب ولؤلؤا. ولؤلؤا ولباسهم فيها حرير. قيامت جي ڏهاڙي بي نمازي ننگا ۽ نمازي پٽ جا وڳا، ريشم جا. قيامت جي ڏهاڙي بي نمازين جا منهن ڏسڻ جهڙا نه هوندا، نمازين جا منهن چوڏهينء جي چنڊ کان وڌيڪ چمڪندا. وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة واڪواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة سائين فرمايو قيامت جي ڏهاڙي مان پنهنجي امت کي، پنهنجن غلامن کي، پنهنجن عاشقن کي، پنهنجن پتنگن پروانن کي ٻن نشانين سان سڃاڻيندم، هڪ نشاني نماز واري جو نماز پڙهڻ جي ڪري جيڪو وضو منهنجا عاشق ڪندا، منهن به هٿ به پير ڌوئيندا، الله قيامت جي ڏهاڙي اهي پنج ئي عضوا انهن جا ائين ٻاريندو جيئن چوڏهينء جو چنڊ ٻرندو آ ۽ سائين جن فرمايو ٻي نشاني منهنجي امت جي سڃاڻپ جي هيء هوندي جو منهنجي امت کي الله سائين ڏاڙهي سنوارجي وارو سينگار نصيب فرمايو هوندو. منهنجي امت جون مشاقت لهنديون، ڏاڙهي سنواري مٺ تي هوندن. مان قيامت جي ڏهاڙي هن ٻن نشانين سان پنهنجن عاشقن کي سڃاڻي سڏ ڪري ڀاڪر پائي چميون ڏئي پنهنجي هٿن جو آب حوض ڪوثر وارو جام پياري پاڻ سان گڏ مان محمد ڪريم بهشت ۾ وٺي هلندومان. ٻه شيون نبي سائين فرمايو، ٻه، گهڻيون؟ ٻه نشانيون، هڪ نماز ۽ ٻيو ڏاڙهي سنواري. منهنجا عزيزو هتي مڙئي ٿوري قرباني ڏيو، ڏاڙهي سنواري به رکو، نماز به پڙهو. جنت ۾ اونئن ئي الله توهان کي ڏاڙهي ڏيندو ئي نه. هتي ٿورڙي اها تڪليفڙي ڪيو، ڏاڙهي سنواري رکو مٺ تي. هتي هڪڙا وري دوست هيتري رکندا آهن، ڪي وري هيتري رکندا آهن. اها سنت ۾ شمار ناهي. مٺ تي رکڻي آهي. او ائين. کاڏيء مان به هتي هيٺون هٿ وجهڻو آهي. هڪڙا وري اٽڪل هتي ويندا آهن. چالاڪي ڏاڙهيء سان به هيٺون هيٺون. هيء ٿورڙي تڪليف ڪيو دنيا ۾ رکو، انشاء الله تعاليٰ جنهن حال ۾ اٿندؤ ڏاڙهيء واري ۾ توهان جا ٿڪ ئي لهي پوندا. ڇو ته نبي سائين فرمايو، ماڻهو جيئن مردو اونء اٿندو. ريڏاڙيو هوندو ته قيامت جي ڏهاڙي ريڏاڙيو ٿيو اٿندو. هيتري ڏاڙهي هوندس ته هيتري وارو اٿندو. هيتري هوندس ته هيتري وارو. نبي سائين فرمايو، جنهن کي مٺ تي ڏاڙهي هوندي، اهو مري ويو، مبارڪ هجي، نماز جو پابند آ، قيامت جي ڏهاڙي مان محمد ڪريم ان ٻن نشانن سان سڃاڻي، پنهنجو ڀاڪر پائي، پنهنجي هٿن جو آب ڪوثر وارو جام پياري پاڻ سان گڏ بيهاريندومانس، پاڻ سان گڏ الله جي زيارت ڪرائي پاڻ سان گڏ بهشت ۾ وٺي هلندومانس. عزيزو! جهڙي حال ۾ ماڻهو مرندو ان حال ۾ اٿڻو آ. هي پوء وري سسٽم آ جواني وارو، اهو وري پوء آ. پوء جڏهن الله سائين جنت موڪليندو. آهي. پوء الله فرمائيندو، هاڻي بهشت جي دروازي تي آب حيات، چشمو وهي رهيو آ، ڌڪ ان پاڻيء مون پيندا وڃو ته مان الله توهان جي ڏاڙهي شاڻي مشان توهان جون ڪيرائي توهان کي نئين جواني 18 سالن واري نصيب فرمائي ڇڏيان. پوء مشان به ڇڻي وينديون، ڏاڙهي به هلي وئي. سڀني کي الله سائين اهڙو بڻائيندو چوزڙو، جيئن نئين جواني ڪنهن کي اٿي، مشن جي ساوڪ ڏاڙهيء جي ساوڪ بس. پاڻيء جي ڍڪ پيئڻ سان زير ناف جا وال ختم. آب حيات جي پاڻيء جي ڍڪ پيئڻ سان بڪلن جا وار ختم. او منهنجا ڀائرو! آب حيات وارو پاڻي پيئندا وينداس ته الله سڀني جنتين کي حسن حضرت يوسف وارو نصيب فرمائيندو. قد حضرت آدم جيڏو 60 فوٽ نصيب فرمائيندو، 60 هٿ، ۽ الله سائين سڀني کي زبان عربي نصيب فرمائيندو، لسان اهل الجنة عربية، او بروهي ڳالهائڻ وارؤ، او سنڌي ڳالهائڻ وارؤ، او پٺاڻي ڳالهائڻ وارؤ، او ميمڻي ٻولي ڳالهائڻ وارؤ، او سرائيڪي ڳالهائڻ وارؤ، الله سائين توهان سان سمورن جي لاء بهشت ۾ عربي ٻوليء جو انتخاب ڪيو آ، ڇو ته پياري نبيء جي ٻولي به عربي آ، قرآن شريف جي ٻولي به عربي آ، خود الله جي ٻولي به عربي آ، تنهنجي ڪري الله جنت جي ٻوليء کي به عربي بڻائي ڇڏيو آهي. هتي اسان واري اها سنڌي نه هلندي، اتي بروهڪي به نه، اتي سڀ آٽوميٽڪ عرب ٿي وينداسين، هل گهرندا وينداسين بهشت ۾ عربي ڳالهائينداسين. سڀني جو قد 60 هٿ، 60 فوٽ ٿا چون. هٿ هن کي نه چئبو آهي، هي نه هٿ هي، هي هٿ ۾ آ سڄو. هي فوٽ ٿي ويندو آرام سان، نه ٿيندو؟ اڃا مٿي به ٿي وڃي. سڀني کي 60 فوٽ الله قد ڏيندو. سڀني کي حسن حضرت يوسف جهڙو. بلفن وانگر ٻرندا، هي هي. واهه جو جنت آ، چئو سبحان الله. ڪهڙو مان توهان کي جنت جو مزو ٻڌايان. جنت جو مزو ايڏو آ جو هاڻي توهان کي هتي ٻڌايان ته توهان چئو ته هاڻي جو هاڻي وڃي جنت پڄون. قرآن مجيد ۾ الله فرمايو، ما تشتهي انفسڪم ولڪم فيها ما تدعون نزلا من غفور رحيم. الله فرمايو توهان کي جنت ۾ داخل ڪندومانء ته آٽوميٽڪ توهان جي دل کي جنت ۾ ريموٽ ڪنٽرول بڻائيندو. لهم فيها فاڪهة ولهم ما يدعون توهان کي ارادو ٿيندو جيڪر انگور کائون يڪدم ڊيش ڀريل انگورن جا سامهون اچي ويندا. توهان کي ارادو ٿيندو. ته جيڪر ڪيلا کائون، يڪدم ڍيش ڀريل ڪيلن جا سامهون اچي ويندا، توهان کي ارادو ٿيندو، جيڪر ها صوف کائون ته يڪدم ڍيش ڀريل صوفن جا اچي ويندا، فيها فاڪهة ونخل ورمان. فبأي آلاء فبأي آلاء ربڪما تڪذبان. وڏي آواز سان ڏاڙهن جا ڊيش ڀرجي ايندا. هي ڏاڙهون جو خيال ڪندو. خيال ڪندو هو جيڪر کير پيان. يڪدم سونا جڳ کير جا ڀرجي ايندا چو سبحان الله. او فرمائين فيهما عينان تجريان. چو سبحان الله. وڏي آواز سان هٿ مٿي کڻي چو سبحان الله. فيهما عينان تجريان فبأي آلاء فبأي آلاء فبأي آلاء ربڪما تڪذبان. خيال ٿيندو ته ماکي کاوان ته وري ماکيء جا جڳ ڀرجي ايندا. خيال ٿيندو ته شراب به طهورا پيان يڪدم. ڪو نوڪر به نه هوندو، ڪو غلام به نه هوندو، آٽوميٽڪ نظام آ اتي. سڄو سسٽم آٽوميٽڪ. هي خيال ٿيندس ته ابي سان ملان. چئو سبحان الله. چئو ته وڏي ڳالهه ٿو ٻڌايانو اڄ. خيال ٿيندس امان مٺيء سان ملان. وڏي آواز سان. جهنمي هڪ ٻئي سان نه ملي سگهندا، جنتي هڪ ٻئي سان بار بار ملندا ئي ملندا رهندا. او خيال ٿيندس. ڀائرن سان ملان، ڀينرن سان ملان، فلاڻي ڀيڻ ڏي وڃان، فلاڻي ڀاء ڏي وڃان، فلاڻي دوست ڏي وڃان، خيال ٿيندس، وڃان امام حسن حسين جو ديدار ڪيان، خيال ٿيندس وڃان علي المرتضيٰ سان ڪچهري ڪري اچان، خيال ٿيندس وڃان عثمان غني سان ملان. خيال ٿيندڙ حضرت عمر فاروق جي ملاقات ڪيا، خيال ٿيندڙ ابوبڪر صديق جي زيارت ڪيا، خيال ٿيندڙ پياري نبي محمد ڪريم جي ڪچهريء ۾ ويا، بنا دير جي تختو آهي اهو سواريء جي صورت ۾ لهي ويندو، اهو بهشت ۾ مٿئون بيٺل هوندو، ان تي وڏا فرسٽ ڪلاس ٽول ويهاڻا رکيا پيا آهن، وي آء پي ڪالون وڇايو پيو آ. هي ان تي چڙهي ويهندو، آرام سان ٽيڪڙي لڳائي ويهندو ويندو، بنا دير جي اک ڇنڀ ۾ اهو تختو هن کي اڏاري اتي پڄائيندو جاٿي هن جي دل جي مراد هوندي. سڏ به نه ڪندو تختي کي هيڏي آ، نه، ڇڙي دل ۾ خيال ٿيندس، ڇڙي خيال. ته وڃان ابي سان ملي اچان، وڃان امان مٺيء سان ملي اچان، وڃان ڀائرن سان ملان، وڃان ادي جي زيارت ڪيان، صرف خيال، صرف خيال ٿيو، آٽوميٽڪ نظام آ، جنت جو تختو لهي ايندو. هي چڙهي ويهندو ان تي، ٽيڪڙي هڻي. چوندو به نه تختي کي ڪجهه، نه ايڊريس ٻڌائيندو ته اديء جي فلاڻي ايڊريس ٿي، نه بنگلو نمبر فلاڻو، نه ڪجهه ئي نه، صرف خيال ٿيو، بس تختي کي خبر ملي وئي ته هاڻي هن کي فلاڻي جاء تي پڄائڻو ٿي، تختو اک ڇنڀ ۾ هيئن اڏرندو، دير ئي نه اتي ئي پڄائيندو. اها آهي جنت. ابي سان ماڻهو ملندو، امان مٺيء سان، دوستن سان، يارن سان، نبي سائين سان ڪچهريون ڪري ايندو. اتي ڪچهريون کليون پيون هونديون. هي وڏو مزو آهي بهشت جو. منهنجي پياري نبيء فرمايو، هڪ هڪ بهشتيء کي الله سائين سدوريون گهر واريون زالان حوران به ڏيندو. حور. مقصورات في الخيام فبأي آلاء فبأي آلاء ربڪما تڪذبان. وڏي آواز سان الله فرمايو، توهان جي لاء حوران بند ڪري ويهاريون. او سائين اهي 70 حوران جو هونديون، متان ڪڏهن ڪاوڙجي پون وڙهن جو اهي، پوء هڪڙو مان ڪاڏي وڃان؟ الله فرمايو، اهو ڊپ نه ڪجان، فيهن قاصرات الطرف لم يطمثهن انس قبلهم ولا جان فبأي آلاء فبأي آلاء ربڪما تڪذبان. الله فرمايو، هتان واريون نه اٿو دنيا واريون جو دس ۽ پس ملهه مقابلو هتان واريون نه آهن، هو وڏيون حيادار آهن. فيهن قاصرات الطرف، الله فرمايو، ايڏو حياء رکيو اٿمان اکين ۾ جو نظر مٿي ڪري توهان ڏي نهاري به نه سگهبيون. هيئن مٿي ڪري، هيئن منهن ڏي نظر مٿي ڪري توهان ڏي نهاري به نه سگهبيون. حياء ۾، ادب ۾، احترام ۾ ڪنڌ ته هيٺ هوندن پر نظرون به هيٺ. ايڏيون حيادار. سڙي سائين حيادار. الله فرمايو، حيادار به اٿو، پرديدار به. لم يطمثهن انس قبلهم ولا جان. ايڏيون پرديدار جن کي ماڻهن جي اک ته نه ڏٺو آ پر جنن جي اک به نه ڏٺو آ. رڳي سائين پرديدار، حيادار، ڀلا سهڻيون ناهن سا، متان ڪارڙيون هجن، متان ڪوجهڙيون هجن. الله فرمايو نه، ڪأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربڪما تڪذبان. الله فرمايو، جيئن ياقوت ۽ مرجان جا موتي جرڪندا آهن، اهڙيون سهڻيون زالان ويهاريون اٿم. ڪاريون نه آهن، ڪوجهڙيون نه. نبي سائين حسن ٻڌايو حورن جو، چيو سبحان الله. نبي سائين فرمايو، هڪڙي حور دنيا جي آسمان کان ليئو پائي ته ماڻهو ويچارا حور جو حسن ڏسي بيهوش ٿي وڃن. ايڏيون سهڻيون هڪڙي حور. سائين جن فرمايو، هڪڙي حور دنيا واري آسمان کان ائين ڏوڏو ظاهر ڪري ته سج جي روشني گم ٿي وڃي. او اڃا حسن ٻڌايانء، منهنجي پياري نبيء، منهنجي سهڻي نبيء فرمايو، جڏهن جنتي ماڻهو جنت ۾ داخل ٿيندا، 70 سال تائين بهشت جي تختن کي ٽيڪا ڏئي ويهي رهندا. اهي حوران هنن جون زالان انتظار ۾ هونديون ته ڪڏهن اسان کي گهوٽ ٿو ڏسي، ڪڏهن ٿو اسان ڏي نهاري، ڪڏهن ٿو اسان سان ڳالهائي. 70 سال تائين اهي حورن سان نه ڳالهائيندو. نبي سائين فرمايو، آخر هڪڙي حور همت ۽ جرئت ڪري مؤمن مسلمان جي ڪلهي تي، بهشتيء جي ڪلهي تي هٿ رکندي، ها پنهنجي گهوٽ جي ڪلهي تي هٿ رکندي، هي يڪدم هٿ جي اثر تي متوجه ٿيندو حور جي طرف. سائين جن فرمايو، جيئن جو هيئن منهن ڦيرائي ڏسندو حور کي ته حور جي ٻنهي ڳٽن ۾ هن جو ائين منهن ظاهر ٿيندو جيئن دنيا جي جهان ۾ توهان کي آئيني ۾ منهن ظاهر ٿيندو آهي. ايڏيون سهڻيون هي ڇڙي هٿ ائين رکنديون. بس هي متوجه ٿيو حاجي صاحب تڪيندو الله. نبي سائين فرمايو، حور جي ٻنهي ڳٽن ۾ مؤمن مسلمان بهشتيء جو ائين منهن ظاهر ٿيندو جيئن آئيني ۾ منهن ظاهر ٿيندو آهي. ايڏيون سهڻيون. اها جنت آهي. اصل زندگي اسان جي جنت آهي نه ابا. اسان ته هتي آيا آهيون مهمان بڻجي. جيئن ڪو ويندو آهي دبئي، سعوديء، ويزا تي پئسن ڪمائڻ جي لاء. اسان به دنيا ۾ آيا آهيون نيڪين ڪمائڻ جي لاء، ثواب ڪمائڻ جي لاء. اسان وري ٻين ڪمن ۾ رڌي آهيون. اصل اسان جو وطن جنت آ. اصل جڳهه اسان جي جنت آ. منهنجا عزيزو جنت جي تياري ڪيو. نبي سائين جن کلي ويٺا. پاڻ فرمايو مان جنت جو چڪر ڏنم. واه واه منهنجي پياري نبيء فرمايو مان نظر ڪيم جنت جي ديوارن جي بنگلن تي. سهڻي سائينء فرمايو وملاتها المسڪ استر پلستر جيڪو جنت جي بنگلن کي ٿيل هو، اهو مشڪ ۽ عنبر جو ٿيل هو. وڏي آواز سان سائين جن فرمايو، جنت ۾ ته ايڏي خشبو آ، ايڏي خشبو آ، ايڏي خشبو آ جو مان محمد ڪريم حيران ٿيس، پر ريح الجنت يوجد من مسيرة الف عام، سائين جن فرمايو، مان پڇا ڪيم، جبرائيل اها خشبو ڪيستائين پري ٿي وڃي؟ ته جبرائيل امين چيو، چي سائين ڪو ماڻهو جنت کان نڪري هزار سال پنڌ ڪندو رهي، ڀڄي ڀڄي ٿڪي پوندو پر جنت جي خشبو کٽائي نه سگهندو. اها اٿو جنت. هتي هر هر تان اسپري ٿا ڪيو ڦش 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 وري خشبو وئي ڦش. عزيزو هتي خشبو ئي خشبو. سائين جن فرمايو مان جنت ۾ ويس هڪڙو وڻ به ائين فالتو نه ڏٺم سڀ ميون وارا وڻ ها. سائين جن فرمايو ما في الجنت شجرة الا وساقها مان جيڪي به وڻ ڏٺا اهي ميون وارا ها ۽ ٿڙ سڀني وڻن جو سون ۽ سون جو هو. وڏي آواز سان. سڀني وڻن جو هيٺيون جيڪو ٿڙ ٿيندو آهي، حصو ٿيندو آهي نه، سائين جن فرمايو سونو هو سونو. سائين جن فرمايو مان جڳ ڏٺم سونا جنت ۾، چئو سبحان الله. سائين جن فرمايو مان ڊش ڏٺم سونا جنت ۾، چئو سبحان الله. هر شيء بهشت ۾ سون ئي سون. منهنجا عزيزو واهه جو جنت جو مزو آ، واهه جو آرام آ، هڪ هڪ جنتيء کي سئو سئو مرد جي طاقت ملندي. گهڻن مردن جي؟ سئو سئو مرد جي. نه بيماري، نه پريشاني، نه ڊپريشن ڪجهه به نه. نه پاخانو نه پيشاب. هيڏئون کائي، هيڏئون پيئي، بس مشڪ عنبر کان وڌيڪ هينئن اوڳري اوڳرائي ڏيندو ويندو، بس يڪدم سڄو مال هضم، وري وتي ٻيهر کائيندو. ڌپ به نه، پگهر ته اتي ايندو ئي نه ڌپ وارو. ڌپ اتي آهي ئي نه، اتي خشبو آهي نه. اتي پگهر هوندو ئي نه، ختم پگهر. واهه جو فرحت واري زندگي آ ابا، ان لاء تياري ڪيو. اڄ ارادو ڪيو چئو انشاء الله تعاليٰ تياري ڪنداسون. هتي دنيا جي جهان ۾ هيترو پلاٽڙو وٺندائو به ان لاء محنت ڪرڻي پوندي اٿو، پئسا گڏ ڪرڻا پوندا اٿو. وري پلاٽ وٺي وري ان جي مٿئون تعميرات ڪرڻي پوندي اٿو، جاء ٺاهڻي پوندي اٿو. مستري، مزور، وري بيهڻو پوندو اٿو، وڏي تڪليف سان ڪو جڳهه اهڙي ٺاراهيندو آ. هائو ڪنه نه؟ پوء هوء جنت مفت ۾ ملندي. لبنة من ذهب و لبنة من فضة، نبي سائين فرمايو، مان بهشت جي بنگلي ۾ ويم، هڪ سر سون جي لڳي پئي آهي، ٻي چانديء جي لڳي پئي آهي. ۽ نبي سائين فرمايو، هڪ هڪ جنت ايڏي وڏي آهي، هڪ هڪ بنگلو جنت جو ايڏو وڏو آهي، الله هڪ هڪ کي ايڏو بنگلو نصيب فرمائيندو جو اکين جي نظر کٽي ويندس پر جنت نه کٽائي سگهندو. اها مفت ۾ نه ملندي ادا ان لاء تياري ڪيو اڄ ارادو ڪيو چئو انشاء الله محنت ڪنداسون ڪندؤ محنت ڪوشش ڪندؤ رب کي راضي ڪندؤ نماز جي پابندي ڪندؤ هن ڏاڙهي سنواريء کي به معافي ڏيو ڏيندؤ ٿورڙي قرباني ڏيو هتي مڙئي ماڻهو توهان کي ٽوڪيندا اڙي ملڙو اڙي هي ڇا ڪري وڌئي ماڻهن جون ٽوڪان سو. انشاء الله جڏهن توهان مردؤ قبر ۾ به ملائڪ توهان کي سڃاڻيندا. نبي سائين جن ويٺا ها آخري ڳالهه ٻڌو ته پوء دعا گهرون. ويٺا ها نبي سائين جن ويٺي ويٺي نبي سائين جن کلي ويٺا. الله چئو سبحان الله. صحابي کلي ويٺا اهي به حيران ٿي ويا نبي سائين فرمايو سائين خير ته آهي کلو ٿا. پاڻ فرمايو جبرائيل امين آيو آهي ڳالهه ئي اهڙي ڪئي تنهن جو مان محمد ڪريم کان خوشيء ۾ کل بيهي ئي نٿي. چيائون سائين ڇا ٿو چوي؟ سائين جن فرمايو هاڻي هاڻي منهنجو فلاڻي جاء تي امتي ويچارو وفات ڪري ويو. هي جبرائيل امين چئي ٿو ان کي مٽن مائٽن دفن ڪيو قبر ۾، پوء منڪر نڪير ان کان سوال ۽ جواب لاء آيا، جيڪي ٽي سوال ڪندا آهن، من ربک، من نبيک، ما دينک، اهي سوال کڻي آيا. پوء نبي سائين فرمايو جبرائيل امين چوي ٿو ته سائين ملائڪن ان کي ڏاڙهي سنواري چهري ۾ ڏٺي مٺ تي توهان جي سنت ۽ نرڙ تي نماز جا نشان ڏٺئون ته منڪر نڪير حياء ڪيو هڪ ٻئي سان ڳالهايون چيائون ته هي ته نبي سائين جو سچو عاشق آ هن کي ڪيئن ننڊ مان اٿاريون اچ ته الله ڏي واپس ٿا هلون. سوال نه ٿا ڪيون هن کان. پوء جبرائيل امين ٻڌائي ٿو، الله ڏي آيا منڪر نڪير واپس ٿي الله کي فرمايو، رب هي معاملو آ. اسان کي ته حياء ٿيو. نماز جا نشان سجدي جا نيڙ تي هيس. سنت نبي سائين جي ڏاڙهي سنواري چهري ۾ هيس. اسان کي خيال ٿيو ته ڪيئن اٿاريون هن کي ننڊ مان. تنهن جي ڪري اسان ته واپس ٿيا آهيون. هاڻي جيئن وڌيڪ تنهنجو فيصلو هجي. الله فرمايو، مون کي خبر هئي، پر توهان کي ان لاء موڪليم جو توهان کي مان ڏسان پيو ته توهان کي به منهنجي پياري نبيء جي سنت جو حياء آهي ڪنه نه، پر توهان حياء ڪري آيؤ، ننڊ مان منهنجي پياري نبيء جي عاشق کي نه اٿاريو اٿو، نمازيء کي نه اٿاريو اٿو، مان الله سائين توهان جي ان شاهديء کي قبول ڪري ان جي لاء سڄي قبر بهشت جو باغ ٿو بڻائي ڇڏيان ۽ مان الله عام ملائڪن ۾ اعلان ٿو ڪيان ته جنهن کي به ڏاڙهي سنواري سنت هجي چهري ۾ ۽ نماز جا نشان نڙ تي هجنس ان کان سوال جواب ئي قبر ۾ معاف. اهو اعلان ٿيل آهي الله جو ته جنهن کي به ڏاڙهي سنواري مٺ تي هجي نبي سائين جي سنت نماز جو نشان نيڙ تي پابند هجي نماز جو ان خون قبر ۾ سوال جواب ڪرڻ ئي ختم. منهنجا عزيزو سنڀاليو پاڻ ۽ آخرت ۾ به اها ڏاڙهي سنواري نبي سائين جي سڃاڻپ ۾ رستو هموار ڪندي تنهن جي ڪري هن کي ڇڏيو، هن کي معاف ڪيو. نبي سائين فرمايو، واعف الله، هن کي بخشو. نبي سائين جا لفظ ٿو ٻڌايان، واعف الله. سائين جن هڪ ڏهاڙو جمعي ۾ خطبو ڏيندي ڏيندي جلال ۾ اچي ويا، محبت ۾ ڀرجي ويا، اکين مبارڪن مان پاڻي وهي آيو، هيئن ڏاڙهي سنواري کي هٿڙا ٿا گهمائن پيار ۾، فرمايو، هٰذه سنتي، وري چمي ڏنو. وري فرمايائون، هٰذه سنتي، وري چمي ڏنائون. وري فرمايو، هٰذه سنتي، وري چمي ڏنائون. ٽي دفعا صحابي فرمائن ٿا، ائين فرمائي، پوء سائين جن فرمايو، جيڪو هيء منهنجي سنت ڏاڙهي سنواري چهري ۾ سينگاري ٿو، ڪان معي في الجنة، قيامت جي ڏهاڙي مون سان گڏ بهشت ۾ روانو ٿي پوندو. عزيزو! اسان ڀلي پيا آهيون، تنهن جي ڪري پاڻ سنڀاليون. حياتيء تي اعتبار ناهي، الائي اڄ مرون الائي سڀان مرون، تنهن جي ڪري موت جي تياري ڪجي، آخرت جي تياري ڪجي، قبر جي تياري ڪجي، دعا آهي ته الله تعاليٰ توهان اسان سمورن جي حاضري قبول فرمائي، ٽي ٽي دفعا قل الله شريف پڙهو ته مجاهد شهمير خان جي روح کي بخشيو. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد بسم الله الرحمٰن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد بسم الله الرحمٰن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الاخرة حسنة وقنا عذاب النار الله سائين ضلعي سالار سابق مرحوم مجاهد شهمير خان ويچارو هن دنيا مون فانيء مون توڏي آيو آ الله سائين ان جي روح کي راحت نصيب فرما الله سائين قلن شريفن جو ثواب ان کي نصيب فرما ان جي قبر بهشت جي باغن مان باغ بڻا جواهر رحمت ۾ ان کي جڳهه نصيب فرما الله سائين جيڪي به هن ڳوٺ مان هن علائقي مان جيڪي به رند برادري جا، ٻين قومن جا، بروهي صاحبان جا، رب سائين جيڪي به مسلمان هن علائقي م مرد يا مايون وفات ڪري آيا آهن سڀن جي روحن کي قلن شريفن جو ثواب بخشوسون سمورن کي راحت نصيب فرما. الله سائين عالم اسلام جا جيڪي به مسلمان مرد يا عورتون وفات ڪري آيا آهن سڀني کي قلن شريفن جو ثواب، خيرات في سبيل الله جو ثواب، هن جلسي جو ثواب بخشوسون سمورن جي روحن کي راحت نصيب فرما. الله سائين اسان جيئرن جي مٿون به رحم جي نظر فرما، ڪرم جي نظر فرما، ڪميون ڪوتاهيون معاف فرما، پريشانيون رفع دفع فرما، مسئلا آسان فرما. رب سائين جيڪي قرضن ۾ ٻڏا پيا آهن غيبي خزانن ۾ انهن جي مدد ۽ نصرت فرما. جيڪي بيمار آهن انهن کي شفا ڪامله ۽ عاجله نصيب فرما. اي اله العالمين جيڪي ري اولاد آهن انهن کي نيڪ صالح اولاد نصيب فرما. جيڪي گهر وارين لاء پريشان آهن انهن کي نيڪ صالح گهر واريون نصيب فرما. جيڪي نياڻيون نماڻيون گهرن ۾ ويٺيون آهن الله عز انهن کي نيڪ صالح مڙس نصيب فرما. اي اله العالمين جائز تمنائون سڄي جماعت جون پوريون فرما. جائز خواهشون سمورن جون پوريون فرما. سڀني کي جهنم جي باهه کان بچائي جنت الفردوس جو حقدار بڻا. الله سائين تون رحيم آن تون ڪريم آن تون ارحم الراحمين آن. جيستائين اسان کي دنيا ۾ رهائين پڪو ۽ سچو مسلمان ڪري رهاء. جڏهن پاڻ ڏي گهرائين، ڪلمي وارو موت، شهادت وارو موت، نماز وارو موت اسان کي نصيب فرمائجانء. وصلي الله تعالي علي خير خلقه محمد وعلي آله وصحبه آمين لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم.